هذه الحلقة الثانية من مذكرات الجنرال نزار، المذكرات الأولى اللي نشرها في 99 في دار النشر الشهاب في باتنا، وكان بعد خرج واحد اخرين باش يمسح هادوما، ولكن كاين هادوما اللي يكشفوا الماضي تاعو. دونك كاين الناس يقول لك يا ولدي ما كان لا نهضروا حنايا برك، هذا ما خلاص سي تيرميني وهذا تاريخ هذا ماضي. خويا العزيز، ما تقدرش تبني مستقبل لما تعرفش الماضي ديالك. اذا ما تعرفش الماضي ديالك والمعطيات اللي فيه من ايجابيات وسلبيات باش تقدر تشق طريقك للمستقبل، ما تقدرش تبنيه. هذه الاولى. ثانية، باش تعرف، لو كان الناس يقول لك حزب فرنسا ويجي الوطنيين الناس اللي يضربوا كذا يقول لك هذوك هما حزب فرنسا، هذوك حركه وهذوك كذا، ومنا يولي ولاد الخماسه تاع نزار يقعدوا يقولوا لنا لينا حنا كنا انتم حركه. شوف الاخر، شوف فين وصلت يعني الاخر الوقاحه. ما عليه، حنا كي نقولوا لهم بالبيان. الور وصلنا في الحلقه الاولى، شفنا وين كان يتكلم، كان في القليعه يقول باللي بلوس في صفحه 26 هذه، plus nous avancions dans les études, plus nous prenions conscience de ce qui se passait autour de nous. Cette prise de conscience s'est affinée au déclenchement de la révolution de novembre 54. يعني يقول باللي قد ما تقدمنا وحنا نشوفوا ندركوا باللي الوضع ماهوش مليح يعني. حتى لحقت إذا نديرها ثورة نوفمبر 54. alors يقول je n'étais pas en âge de m'intéresser au mouvement national. هذه في الصفحة 26 الفقرة الثانية. Je n'étais pas en âge de m'intéresser au mouvement national ni de comprendre ce qui se passait dans le monde des grands. نعطيك خبر شحال في عمرو؟ كان عنده 10 سنين 12 سنة. هنا كان عنده أقل شيء 17 سنة. كان عنده 17 سنة في 54. كان عنده 17 سنة، مولود في 37، حنا رانا في 54. ما عليك يعني مخيطة. 17 سنة انت ماكش فايق، ماكش واعي. ومن بعد دوك هو يتكلم لنا على صحابو كانوا 15 سنة طلعوا للجبل. بس تغل طلعوا للجبل على 15 سنة. لامين زروان من المنطقة تاعو طلع للجبل على 15 سنة 16 سنة 16 سنة. لأن هذاك ما كانش في l'école des enfants de troupe. Alors يقول لك j'étais pas conscient. يقول mais je me souviens que les habitants du village parlaient avec fierté de la révolte des Algériens à Sétif, Ngelma dans d'autres régions du pays en mai 45. يحكي على mai 45. Ils étaient très heureux d'apprendre la nouvelle كي سمعوا باللي طردقت يعني اندلعت الثورة. Alors la même page في 26 واش يقول les habitants eurent vent des massacres et apprirent que 45 000 Algériens tombèrent. يعني بسبب كي ما كانش الأخبار تمشي وكذا، سمعوا من بعد الناس عايشين في الجبال في الجبال، الناس سمعوا باللي في 45 845 ماتوا 45 الجزائري. نعم. دونك يقول لك يحكي على الوضع اللي في السريانة وكذا، ومن بعد يتكلم يقول لك كاين 4 من السكان مناضلين في لافلان دخلوا حركة من قبل ما ينضروا في لافلان. 4 habitants du village militants du FLN s'engagèrent comme supplétifs et moins d'un mois après, profitant du manque de vigilance des soldats français, volèrent les armes des militaires et rejoignirent le maquis. شوف الرجال دخلوا كوم سوبليتيف حركة. لي سوبليتيف سيتي الحركة. هو ما يحبش يحط حركية سوبليتيف، لو مو utilisé par les Français ذاك الوقت.
مازال نحافظ على لو لونغاج تاع الاستعمار. يقول لك ولكن شهر من بعد، اقل من شهر، قابروا العسكر تاع فرنسا مدينة يهربوا لهم بالسلاح، مات ويطلعوا للجبل. هو هادي ما خممش فيها، ما دارهاش. درك نجو لا سويت. دونك يحكي على ناس اللي عرفهم، اللي لحقوا بالثورة، لحقوا بالجبل، اللي ماتوا، اللي مازالهم حيين، كان هو والو. في الصفحة 29 يقول سنزار اون اوت 55، هنا ولا عنده 18 سنة. En août 55, j'étais en vacances quand je vis pour la première fois des B-29, des bombardiers quadrimoteurs, bombarder les montagnes avoisinantes. Je garde en mémoire aussi les camions chargés de Marocains des Tabouana يخلط عنده ستيل تاع بعد يروح يدخل يتفكر المراركة وتوانسة كي داو الاستقلال راحوا دخلوا ils ont quitté. Je garde en mémoire aussi les camions chargés de Marocains des Tabors vêtus de leur cachabia rejoindre leur pays au lendemain de l'indépendance de la Tunisie et du Maroc en 56. هاك تحكي على 55 خيستي لي اخي ما عليه واش هو اللي كتبولو. بون دونك هو في 55 راح فاكونس لدارهم وشاف لي بومبارديي بي 29 يقنبلوا في الجبال هاوليك. ويزيد يضيف يقول لك je ne pourrai jamais oublier l'image de deux frères dont les corps étaient criblés de balles. C'était en août 56, la veille de l'Eid al-Fitr. Je revenais de Strasbourg, en France, où j'avais pris mes vacances d'été. هذا عام من بعد. هنا عنده 18 سنة. داكور عنده 18 ans. عاود جا هدايا في 55 شاف لي بومباردمون وكذا منا 56 كي جا السيد واش صاب قال لك ديت العيد الصغير. Je revenais de Strasbourg en France où j'avais pris mes vacances d'été. Un matin, je remarquai une effervescence inhabituelle des habitants du village et vis des soldats français descendus de la montagne se désaltérer à la fontaine. Ils revenaient d'une embuscade qu'ils avaient tendue la veille. Nous retrouvâmes les corps des deux enfants cachés dans les buissons près d'une source. À la vision des douilles éparpillées, nous comprîmes alors que les soldats français avaient vidé leurs chargeurs sur deux garçons nés, l'un âgé à peine de 10 printemps et l'autre ne dépassait pas 15 ans. Les deux frères étaient partis remplir un peu d'eau pour préparer du sirop que leur père, rentré tard ce soir-là, venait d'acheter à l'occasion de la fête. Alors, مرة الأولى شاف طيارة تقنبل قالوا له عام بعد جا يصيب جوج دراري صغار، واحد عنده 15 سنة وواحد عنده 10 سنين à peine 10 printemps et l'autre ne dépasse pas 15 ans. Les corps تاعهم خرجوه منهم بالرصاص العسكر هذوك، العسكر كي بورت لو ميم يونيفورم كو لوي، يعني يلبسوا كيما هو باش نكونوا تابعين نفس الجيش، يعني الزملاء تاعو كي تلاقاهم يقولوا موا سوي ميليتير فرونسي. يجي معدي كي تكون كاش كونترول ولا يجبد كارطة تاعو ميليتير فرونسي. هذوك العسكر اللي قتلوا لي دو جون اسكو اثر فيه هذا المشهد هذايا وقال ينالبوها في فرنسا هادي هيا انطيش البدله ونطلع الجبل. درك نشوف اسكو دارها. يقول لك كونت لا غير دو ليبيراسيون اكلاتا جو تيرمي ما دانيير كاني كوليا. قلنا كان عنده 17 سنه كمل ما داش الباك ما لحقش التيرمينال حاوزوه باسكو كوليا كان يقرا فيها 6 5 4 3 سكوند بروميير تيرمينال 7 سنين. دخل على 12 سنه يلزم نضرب حتى ل 19 سنه وعلى 17 حاوزوه ما لحقنا تيرمينال لا والو. بون هنا يرجع عام 55 56 عاود رجع مالي. Quand la guerre de libération éclata, je termine ma dernière année à Coléa. Nous étions à cette époque conscients de la situation, tant la politique avait investi les écoles. Bien sûr, la plupart des enseignants faisaient de la politique, mais à leur manière.
À Koléa, il n'y avait qu'un seul enseignant algérien, M. Mohamed Saïd Aoudjahan, qui entretenait d'excellents rapports avec ses élèves. Alors bon, أنا يحكي لنا على الشيخ هذا تاع المسيد وكذا وكامل، يقول لك المهم البوليتيك دخلت لليكول. كيفاش دخلت ما على بالناش. المهم كيفاش دخلت البوليتيك لليكول؟ بعد في لاباج 31 يجي داني باراغراف، باسكو هو ماشي عنده موفي ستيل يخلط ويتزلط، باش يجوز هذوك الحكايات هذوك باش ما يبانوش باللي فيهم نعم. مي بنادم يعرف يدير كذلك، يخلق لك باراغراف يحكي لك على 55، بعد يقول لك تفكر الطابور تاع تونس والمغاربه داخلين البلاد من بعد يستقرب 56، راك تحكي لي على 55 سي محمد. كلمة عليه. نجو القليعه اللي دخلت فيها البوليتيك. Dernier paragraphe, à Koléa, dans les autres lycées et collèges, certains élèves prirent fait et cause pour l'appel du 19 mai 56. Ils durent interrompre leurs études et rejoindre les rangs de l'ALN. Aïwa, في القليعة كان ليه جا l'appel du 19 mai 56. هو نورمالمون كي نتبعوه ما بقاش في القليعة في 56. ما بقاش في القليعة في 56، مياو يحكي ما عليه. يقول لك كانوا يعني دي زيلاف سيغتان زيلاف جاو مع النداء 19 ماي 56 تاع الجماعة اللي قالوا للطلبة تطلعوا الجبل. الطلبة قالوا nous ne ferons pas de meilleurs cadavres. لم نكن جثث أحسن، يعني كي تكون قاري ماكش راح تكون جثة خير من اللي ماهوش قاري، ميت. كي هو من بعد طلع الجبل بلوتار شو هذا تمين للسقعة باش الناس يفهموا بلي طلع في 56. يقول au maquis je rencontrais quelques-uns de mes camarades. في الجبل نهار اللي هو بعثوا دوغول تلاقى حد من اللي كانوا معاه، علي القاهرة et Ben Nasser Abdelwahab qui termina sa carrière comme colonel de l'AMP. Ali el-Qahira était surnommé ainsi parce qu'il fut envoyé au Caire pour une courte période de formation. Ben Nasser Abdelwahab avait subtilisé le pistolet de son père, garde champêtre, pour rejoindre lui aussi le maquis à l'âge de 15 ans. Voilà. C'est Ben Nasser Abdelwahab. سرق باباه كابوس، باباه شامبيط، وطلع للجبل. 15 سنة في عمره، هو يقولها. والشارف اللي عنده في 56 عنده 19 سنة الشارف. واش مكرهش قلبو عليه، عن 18 عليه عنا جايين. واحد أخرى بن ناصر عبد الوهاب هذا اللي على 15 سنة طلع للجبل وما كملش في ليكول تاع قليعة، لأنه النداء تاع الجبهة قال طلعوا للجبل، قال لك كمل كولونيل في لا ام بي. هو كمل كولونيل باش نزار يكمل جنرال ماجور ويصير لا ديفونس ويدير الحرب للشعب الجزائري وكذا. فوالا شفتو كيفاش واللي التاريخ هكا لا سا نوزانتيريس با. اسمع بزاف ناس ما على بالهمش بهذا الشيء هذايا، بزاف جزائريين جالوا هذا الشيء هذايا. هاوليك نزار الجزار. الوغ نروحو للصفحة 32. السيد مازالو في الجيش الفرنسي. يقول لك j'avais 17 ans et demi quand je rejoignis l'école de Strasbourg pour y effectuer une année de formation. سي محمد باش فورماسيون قلنا تحاوزوه من القليعة باسكو ما كملش الباك، ما عندوش تيرمينال، ما يقدرش يدير فورماسيون دوفيسيي. باش دير فورماسيون دوفيسيي لازمك تكون باشوليي، ما كان حتى هضره.
ما ديرهاش. يقول لك درت une formation تحماش. Je devais revenir à Coléa pour une autre année d'enseignement général qui devait s'achever par un concours. Au terme de celui-ci, je devais retourner à Strasbourg puis à Saint-Cyr pour une autre année, ce que l'on appelait à l'époque le cycle lent. Mais je ne revins pas. وش Saint-Cyr هذايا؟ هذا وش Saint-Cyr؟ هذا بليس يا جماعة. كيفاش هذه فين صرات؟ يقول لك خرج من قليعة راك كبير شرفت 17 سنة ونص وانت مازال لك تقرا اون كاتريام ولا اون تروازيام. قولي بعثوني لستراسبور ندير فورماسيون، ما بقاش فورماسيون تاع ماش، ونعاود نرجع لقليعة نقرا بعد ندير كونكور ونروح لسانسير. سانسير لازمك تكون باشوليي، ما تحكيهاش، حكيها لبيبيت ما تجيش لينا حنايا. كي يقولك ما راهو كذاب، كذاب وما يعرفش يكذب باسكو يمونك دانتيليجونس، مخصوص فاهمة باش يكذب مليح. حنا نتبعوه فيها لا. دونك يقولك مي جو نو ريفان با. وعلاش ما رجعتش للقليعة؟ فهمنا اخي، جايب كلش بالديتاي، حتى التوانسه والمغاربه كدا الاستقلال شفيت عليهم وحكيت لنا وكذا، ودخلت هادي وحكيت لنا على الاخر 4 ماتوا و3، وما تقولناش علاش ما رجعتش القليعه. تم ينقز يقول لك j'avais eu l'occasion au moment où je quittais Strasbourg de profiter de la promotion Lacoste. Lacoste voulait par cette mesure renforcer l'idée du maintien de l'Algérie sous le joug colonial et permettre à des Algériens d'accéder à des postes de responsabilité. Je fus choisi parmi ceux qui devaient, après le concours Al-Harraj, rejoindre Saint-Mexan. C'était en 56. Tout est dit là. كل شيء توضح. هو يقر على انه كان في لابروموسيون لاكوست. لابروموسيون لاكوست هذه الاخوان اللي صغار لي جون ما عرفوش ما ندخلش. كنت انا في الجيش كي نحكيو هكذا مع المجاهدين زونسيان مجاهدين تاع العيلان، كي نشوف هكذا واحد يقول لك هذاك بروموسيون لاكوست. بروموسيون لاكوست واشني؟ قال لك هو يشرحها، يقول لك لاكوست voulait par cette mesure renforcer l'idée du maintien de l'Algérie sous le joug colonial. حاب لاكوست يخلي الجزائر تحت سيطرة الهيمنة الفرنسية، وهنا يعطي الجزائريين فرصة باش ياخذوا مسؤوليات. مش مسؤولية خدا نزاف الفرنسي ولا مسؤولية، لأنه بهذه بروموسيون لاكوست طلعوه اسبيرون وعام من بعد طلعوه سوليوتنون قالوا روح للجزائر. في الجزائر خدا مسؤوليات، في الجزائر خدا مسؤوليات وبقات الجزائر تحت هيمنة فرنسا كيما خط لها لاكوست بموافقة من عند دوغول، لأن دوغول عطاه من بعد لاكور تاعو في 58. فوالا. واش يزيد يقول لنا السي نزار دائما في صفحة 32؟ يقول لنا alors que je passais quelques jours de vacances avant de rejoindre ma nouvelle école en France, des moudjahidines m'approchèrent par le truchement de mon cousin El-Djem'i, plus âgé que moi, tombé depuis au champ d'honneur, pour me demander de déserter les rangs de l'armée française et rallier la révolution. أيوا جينا للمسقي درك 55 شاف البومباردي، 56 شاف هذاك لي جون هذوك، ومن بعد كان فاكونس في هذيك شاف هذوك لي دو جون زوج خاوة هذوك اللي ضربوهم قتلوهم، نورمالمون يتأثر، مام لا ما تأثرش أو جاوه بني عمو باسكو لي نزار ماهمش قاع حركة،
النصارى راهم فيهم ثورين، فيهم شهداء، فيهم مجاهدين، وفيهم يعني على كل فيهم مام انظار ميوزيسيان وكذا كي بوكو في بور لا شانسون شاوي. يعني واحد ما يلزمش يقال تولي نزار، نو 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 نو. انا جايين قالوا جاوه جماعة مجاهدين وفيهم ولد عمو الجمعي الله يرحمه شهيد، قالوا التحق بالثورة. واش كان رد فعل سي نزار؟ نقراو. قالك j'ai eu pour première réaction de me confier à mon père. Il en fut très touché. Il me voyait mal monter au maquis à mon âge. شتو يا جماعة؟ قالك باباه تقاس، يعني دون لو سونس تاع بلي حاجة لا بصح يشوف يعني صوناج صغير 18 سنة، على بالك تصنع في الجبل في لي زوراس ولا في بون دون توت لالجيري. راك راجل 18 سنة، راك راجل. كاين شوف في عائلات تاع شهداء يكبر طفل على 18 سنة يزوجوه باش هو يخلف البابات يعود هو لو شيف دو فامي، باسكو راهو ناضج، الور باباه قال له نو ما تطلعش، ارجع لفرنسا، روح صح. هو صغير داكور، بابا قال له انت صغير ما تطلعش، وبابا علاش ما يطلعش للجبل؟ عنده اكسبيريونس في العسكر، وعلاش ما يطلعش للثورة؟ هذه ما يطرح السؤال وما يجاوب عليه. سي رحال ما طلعش للثورة، 15 سنة عند فرنسا، الميدايات كدا منا هو ترونكيل. كيفاش؟ بون donc on reprend la lecture. يقول لك il en fut très touché, il me voyait mal monter au maquis à mon âge, d'autant ressentait-il que beaucoup de membres de ma famille avaient déjà pris les armes. Autant le sentiment de mon père était compréhensible, autant je ne tardais pas à prendre la décision de me mettre aux côtés des Moudjahidines, mais cela devait se faire loin de Syriana. الناس كانوا يطلعوا الجبل في حومتهم في قريتهم، قالوا نروح نطلع الجبل بعيد على سريانة. نهار هذاك روح حكم الكار ولا حكم كدا، وعلاش راجع لفرنسا؟ قليل الشي اللي شفتو. ايبوي وعلاش بعيد على السريانة؟ كانوا بكري الناس يحكموا يطلعوا الجبل في القرية تاعو، في الجهة تاعو، في المنطقة ديالو، بعد ديالكتومون. وعلاش؟ من جهة كان هذاك الواجب الوطني، والواجب الوطني منين يبدا؟ يبدا من العائلة تاعك، من العشيرة ديالك، من العرش ديالك، سمعت، من القرية ديالك. على خاطر الجيش الاستعماري كان يجي يتعدى على النساء، على الحرمات، كان هذا يدير. دونك الناس دافع على رواحها، دافع على شرفها، دافع على أرضها، لأنه هي تمسك بالأرض. دونك قالوا لازم نروح بعيد على سريانة. دونك نشوفوا في الحلقة القادمة نشوفوا كيفاش التحق بجيش التحرير، تكتشفوا أمور كبيرة. السلام عليكم.